بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ایں ویلے اساں موجود ہسے کچے دے علاقے، یعنی کہ ٻیٹ دے وچ اپݨی زمین تے اساں موجود ہسے۔ اے ݙیکھو، اے ساݙی زمین۔ اے اساں رات کمپین لوائے سے، ٹھیک ہے نا؟ کمپین او ہوندی ہے جیڑھی مطلب اے بھوں ضائع کرینی ویندی ہے، بھوں ݙیہدے پئے ہوسو، بھوں بالکل اے ضائع تھیا پئے۔ تے داݨے جیڑھے ہن نا، او کٹھے کیتے سے ویندی، ٹھیک ہے نا؟ ہک 70، 80 مݨ دا ہک کلہوٹ ہوندے، جیلے 80 مݨ دا کلہوٹ پورا تھی ونڄے، بھریج ونڄے، تاں او والا پیڑ تے لا ݙیندے۔ اے داݨے لاتھن، اݙو لاتھن۔ ہک الحمدللہ اساں ٹرالی کل لہائے سے اݙے تے، تے ٻی ہݨ لݙیندے پئے ہیں۔ 15، 16 وگھے زمین ہے، اللہ پاک دا شکر ہے۔ اے ݙیکھو گہیج ڳئی ہے، اے پلے دار وی آئے کھڑن، ٹریکٹر ٹرالی وی آئی کھڑی ہے۔ نال بھݨویا میرا کھڑے، ایندے کنے انٹرویو کروں۔ السلام علیکم۔ دوستو، بھݨویے میرے دی آواز بالکل ٻہہ ڳئی ہے تے انہیں کنے ولا وی انٹرویو کریں۔ السلام علیکم۔ کتنی وگھے زمین ہے؟ 15۔ اچھا۔ کݨک ڳاہ کیتے وے؟ اتنا مشکلات تے کائنی آیا؟ بالکل آواز ٻہہ ڳئی ملیر فیض محمد جوئے صاحب دی۔ ٻیا ٹھیک ہو، خوش ہو؟ کݨک ڳاہ کیتے وے؟ اڄ گھر ویندے پیو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سائیں محمد بخش صاحب ساݙے پیارے دوست ہن، بھائی جان ہن۔ کیا حال ہے بھائی جان؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ طبیعت سا ٹھیک ہے؟ اے ٹریکٹر ٹرالی انہیں دی الحمدللہ۔ تے کیویں چکر سٹیندے؟ اے ویڈیو بݨدی پئی یوٹیوب تے ویسی، اپݨے میرا چینل ہے۔ اچھا، اے جیڑھے شے ݙے گھنسو بھائی جان۔ اچھا، اے کتنی؟ جتنا دل آکھے۔ مطلب ٻنہیں کنے کیا حساب کتاب چلدا پئے ساݙے؟ اے لوکل حساب کتاب ہے، ہر کا بندہ ہکو جانے کائنی۔ اچھا اچھا، صحیح ہے، صحیح ہے۔ اے ٻیڑی پار مطلب اݙے تے یا گھر جتھاں آکھن اتھیں سٹن؟ صحیح ہے، صحیح ہے۔ فراز خان، خیر ہوئے۔ استاد، کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت سا ٹھیک ہے؟ شکر ہے، بالکل۔ تہاݙا ناں کیا ہے؟ میرا ناں جمیل۔ جمیل؟ جی ہاں۔ ماشاءاللہ، اے کتنی سال تھی ڳئے پلے داری کریندے ودے وے؟ 5 سال۔ 5 سال؟ جی ہاں۔ جی ہاں۔ تو نیٹ تے لینے پیوں۔ یا ٹھیک ہو؟ اللہ دی۔ طبیعت سا ٹھیک ہے؟ بالکل فٹ ہے۔ تہاݙی زندگی دی خیر ہوئے۔ ٻیٹ اچ آئے وے، اتھوں دے لوک کیویں لڳن تے اتھاں چس ہے کائنا؟ اتھاں چس کائنی، اتھاں بر ہے۔ اچھا۔ سکون کوئی کائنی۔ اے جیڑھے لوک رڑھی رادھی کھڑن، ہاں۔ او آہدن اے کہیں طرح کٹیجن تے نکلو۔ اچھا۔ پاݨی دا خطرہ ہے تاں۔ بالکل، بالکل۔ ایں وجہ۔ تساں ہی پاݨی کنے ݙرے وے کائنا؟ نہ، اساں کائن سے ݙرے۔ اچھا۔ ہاں، اساں تاں گھر ول ویندے پورا شام دا۔ ہاں، صحیح ہے۔ اساں کیا ݙرݨے؟ تساں کتھوں کنے آئے ودے وے؟ اساں جکھڑ امام شاہ کنوں۔ جکھڑ امام شاہ کنے؟ ٻیڑی دا کرایہ بھرے وے؟ جی ہاں، 100 روپے بھرے وے۔ اچھا۔ جی ہاں۔ ہمت ہے، ہمت۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ جی، جی ہاں۔ ٹھیک ہے دوستو، اے اساں داݨے لݙیندے سے۔ اے جوان ہے، ݙیکھو۔ استاد میں ہتھ ہلا چھوڑ۔ خیر ہوئی، خیر۔ داݨے لݙیندے سے، ولا ٻیڑی تے انشاءاللہ لوڈ کریسوں۔ تے ساݙے نال رہسو، خوبصورت ویڈیو بݨدی پئی ہے انشاءاللہ۔ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ آ یار، آ ٹر آ۔ جی دوستو، ݙیہدے کھڑے وے تساں، متاں آکھو میں نکما، نکما شکما کائنی، ٹھیک ہے نا؟ میں کم والا بندہ ہاں۔ ݙیکھو اے ٹرالیاں وغیرہ لݙویندا کھڑا، ٹھیک ہے نا؟ اے ساݙے داݨے ہن، الحمدللہ۔ اے استاد صاحب ہݨی ٻیٹھن تے استاد صاحب دو کیمرہ کر یار۔ استاد صاحب۔ استاد صاحب the interview تہاکوں دریا تے سݨویسوں، ٹھیک ہے نا؟ ایں بندے کوں ݙیکھ گھنو۔ استاد ایویں ہتھ لا کے۔ اے خیر ہووے استاد۔ کم کار والے بندے ہیں استاد، ساکوں نکما نہ سمجھا کرو۔ ݙیکھ گھنو۔ جی دوستو، الحمدللہ، الحمدللہ، ٹریکٹر ٹرالی داݨے نال لوڈ تھی تے بالکل اتھوں روانہ تھی ڳئے۔ تساں ݙیکھ سڳدے وے، اے ݙیکھو، اے ساری زمین تہاکوں ݙسدی پئی ہوسی، الحمدللہ، اللہ پاک دی ݙتی 15، 16 وگھے ہے، اللہ دا شکر ہے۔ تہاکوں ہک چیز اے ݙسا ݙیواں جو ٻیٹ دے راہوݨ اچ، ٻیٹ اچ راہوݨ دے فائدے اور نقصانات۔ ٻیٹ اچ راہوݨ دے فائدے اے ہن، اتھاں اینے سکون ہے، ٹھیک ہے نا؟ اتھاں حد کنے زیادہ سکون ہے، اتھاں اینے مطلب گرمی تے بالکل نہیں لڳدی، ٹھیک ہے؟ اے ݙیہدے پئے سو ہوا بالکل ہر ویلے گھلی کھڑی ہے، ٹھیک ہے؟ ݙوجھا اوندے بعد سکون ایں وجہ کنے ہے جو نہ کہیں دی سݨو نہ سݨوو، ٹھیک ہے نا؟ اݙے مطلب پکے تے ہوندے بندہ جھیڑا فساد اکثر تساں سݨدے رہ ویندے ہوسو، باقی اتھاں اینے الحمدللہ سکون ہے۔ اتھاں اینے بندہ سبزی شبزی رہا تے آرام نال کݨک شݨک یا کپاس وغیرہ دی فصل آرام نال چا سڳدے، ٹھیک ہے نا؟ باقی ٻیٹ اچ راہوݨ دے نقصانات اے ہن جو انسان پورا سال محنت کریندے، ٹھیک ہے نا؟ پورا سال محنت کریندے، آخر دے وچ اگر آ ونڄے، اوندے فصل دے وچ پاݨی پئے ونڄے، سیلاب پئے ونڄے، تاں کتنی نقصان تھیندے، ٹھیک ہے نا؟ انسان اندر کنے وی ترٹ ویندے اور اوندے بعد اوندے مالی حالات وی ڈاؤن تھی ویندن، تساں بہتر سمجھ سڳدے وے۔ باقی الحمدللہ، الحمدللہ اساں فصل وغیرہ چا گھدے سے۔ ہک ٹرالی الحمدللہ داݨے دی اساں کل لوڈ کر تے اساں جکھڑ امام شاہ اݙے تے پہنچایا سے۔ تے ݙوجھی ٹرالی الحمدللہ ہݨ لوڈ تھی ڳئی ہے۔ انج ویلے میں کلھا بچا کھڑاں بالکل۔ یکے روانہ تھی ڳئن۔ اے ساݙی جاہ ݙیکھو۔ اے سیلاب دے دوران مطلب اے جاہ ڈھہ ڳئی ہے۔ اے جاہ میݙے والد صاحب ہوݨی اپݨے ہتھیں دے نال بݨوایا نے، بلاک تھپوایا نے۔ ݙیکھو مزدور سݙوایا نے، اے بلاک پئن، بلاکیں دے نال اے جہیں اسارے ہاسے، ٹھیک ہے نا؟ تے اللہ پاک کرم کرے، دعا کریسو ساݙے حق اچ۔ داݨے لوڈ تھی تے روانہ تھی ڳئن۔ ٹرالی ہݨ ٻیڑی تے پہنچݨ والی ہوسی۔ ہک ݙو کم کرݨے ہن، میں ول اتھائیں کنے ہمسائے کنے ڳیا ہم۔ اے میرے ہمسائے ٻیٹھن، اے میرا موٹر سائیکل کھڑے، اے میری زمین ہے، ݙیہدے پئے ہوسو۔ باقی اللہ پاک خیر کرے، اللہ پاک تمام مسلماناں دے رزق اچ برکت عطا فرماوے، آمین یا رب العالمین۔ داݨے سمیت ٹریکٹر ٹرالی کوں لوڈ کریندے ہیں ٻیڑی دے اُتے، ٹھیک ہے نا؟ تہاکوں ݙکھیندے ہیں دریائے سندھ دا ماحول، کیویں ٹریکٹر ٹرالی کوں ٻیڑی دے اُتے لوڈ کریندن، او ݙکھیندے ہیں۔ ہتھ لا۔ یہ پنچر تھی ڳئی ہے۔ پنچر ہے۔ ٹرالی کا۔ صحیح ہے۔ داݨے چا تے سویرے ولا پنج چار بندے وی بگاڑ کر۔ او تے پچھے کری ڳئے۔